خاران سے سلمان بلوچ کی رپورٹ کے مطابق، خاران پولیس آفیسر محمد قاسم کی شہادت پر آل پارٹیز اور بی این پی کی کال پر شٹر ڈاؤن دھرنا و احتجاجی مظاہرہ۔ خاران، گزشتہ روز نامعلوم مسلح افراد کی فائرنگ سے شہید ہونے والے سٹی پولیس تھانہ خاران ایس ایچ او محمد قاسم کی شہادت کے خلاف آل پارٹیز خاران اور بی این پی خاران کی کال پر آج شہر بھر میں مکمل شٹر ڈاؤن ہڑتال کی گئی۔ تمام کاروباری مراکز بند رہے، جبکہ شہریوں نے بڑی تعداد میں چیف چوک میں احتجاجی دھرنے میں شرکت کی۔ شٹر ڈاؤن ہڑتال کی حمایت وکلا برادری، بازار پنچایت کے دونوں کابینوں، مختلف سیاسی و سماجی جماعتوں اور شہری حلقوں کی جانب سے کی گئی۔ دھرنا گاہ میں شرکا سے خطاب کرتے ہوئے بی این پی کے سینئر رہنما ندیم بلوچ، سیاپاد، صدر انجمن تاجران منیر احمد شیخ، صدر بازار پنچایت سید شاہ حسین بلوچ، خلیل عالم کبدانی و دیگر مقررین نے محمد قاسم شہید کو خراج عقیدت پیش کیا۔ رہنماؤں نے واقعے کی شدید مذمت کرتے ہوئے کہا، گزارش انت کہ منی وتی چار دیوالی پامال کنگ ءَ بیت، ہمے غریب ءِ بچاں زالبولیں چمودا برنت، ہما سور و زیوراتی کہ از غریبی ہماوان ءَ برنت، لیکن او سرمایہ دار، او دکاندار، او تاجر، من ترا اے گوشگ ءَ لوٹیں کہ انچو 2013 تی گسے تہ پرچی شگل دا، تی گسے تہ گرنیٹ شگل دا، ترا تہ زور گپتش، لیکن شما روچ در نیائے۔ 2013 چمچ نساریا ہمے گس برباد کنگ بو، ہمے قوم برباد کنگ بو۔ شہید صلاح الدین شکلا، شہید لیاقت جان شکلا، بشیر سیاپاد شکلا جنگ بوتن، لیکن مروچی دوارگا ما 2013 حالات منی چیز آتا کہ منی چی محافظ، منی چی آفیسر، گچار سیکورٹی گارڈ جنگ بیتے، لیکن وہ افسوس گوشگ بی ہما سیکورٹی گارڈ یک فون نہ کنتے، لیکن مروچی من تو خاموش انت، من تو در نیایم، منی کسرا کپتا، منی کسرا کپیت انت، او غریب انسان، تی سیونٹی ءَ پلن، تی زالبول ءَ جالک، تی سیونٹی ءَ با، اے انچن بے غیرتیں دشمن ءَ، لیکن اے بے غیرتیں دشمن ءِ خاطرا منا اترا وتی خاموشی پروشگی، منا اترا بچوکا نندگی، منا اترا جرگہ کنگی، گوں نمائندہ، گوں ادارہ، گوں آفیسر، گوں انتظامیہ کہ بھائی منی ننگ وارث شما ہو، ہمیں ننگ حفاظت کنو انتظامیہ، لہذا خاران چو بے وارث مکنت، خاران چو بے پردگ مکنت۔ مروچی ما معتبر کجاین کہ آوانی گسے تا 2013 گرنیٹ چگل دا، مروچی ما سرمایہ دار کجاین کہ آوان 2013 پتاش بیت۔ لیکن من ترا گوشی، اے خاموشی جرم ہے، اے خاموشی پروش ہے۔ مروچی بیائے ظلم خلاف یک جاگہ بیت، ظلم خلاف بغاوت کنت کہ بھائی ہم خاران ننگ خاطرہ، خاران عزت خاطرہ، ہم مچ یک جاگہ، چاہے شہر پارٹی ہے، چاہے شہر جاگہ تعلق داری، لیکن اما خاران اے سرزمین ہے، یا کہ وارث انت، اے ننگ وارث انت، ایشی وارثیا ایوک کش کرت نہ کنت۔ لہذا مروچی ما غریب اے چیف چوک کے درمیان کہ ہمے مچ مخلوق خاران عوام بشمول تاجر ہر طبقہ فکر مردم پریشانی حالت اوشتاتا۔ ہمے مقصد صرف ایش کہ ہم وتی ایک احتجاج ریکارڈ کنائنا۔ شہ حکومت وقت کہ حکومت وقت ہمینکہ نالائک انت کہ ہمے یک بہادریں، یک جوانیں، جرات مندیں، یک ایمانداریں، یک آفیسر ات قاسم صاحب خاران شاہی محروم بوت۔ آیا اما اے چے سمجھن؟ عوام را کجام میسج روگن؟ خاران تاجرن کجام میسج روگ کہ یک آفیسر بہادر انت کہ وقتی آ یک علاقہ تا بلوچ یک طبقہ تا معاشرہ تا حفاظت تا ای بوت کرتا نہ کن، شر ریاست جندے دستی گڑا ابے تحفظ چون امر داتا کا۔ لہذا اما مروچی سراپا احتجاجن، اما شر ریاست تا ہمیں ریکویسٹ کنن شیشی بالکل اما گوشن کہ وجہ یک انچیں ٹھوس اقدامی بی کہ وقتی تی جند اترا وقتی تحفظ دات اترا نہ کنے گڑا عوام ارتہ چی تحفظ دات کنے۔ یک انچیں قدم بزور کہ تاکہ عوام شرطہ مطمئن بیت، ہمیں ڈپارٹمنٹ جند مطمئن بی اور مہ بی کہ باندا ہر کجا یک سپاہی بی یک یک وتی توپک مچ دور دین، ہمیں اور نابود و ہمیں بلوچی وڑا نامردے وڑا مچ وتی سامان ہم بلن تو جندش وجہ شمے، وتی جندے شما نوکری ہم بیزار بیان۔ لہذا ایش تمام شہ تاجران، شہ مچن عوام ہم گزارش ہمیشہ کنن، مروچ ہمیں دا اوشتاتگن، گوں من مچ گون بے وقت ہمیشن کہ یک بھرپور احتجاج ہم ریکارڈ کرن اور ریکارڈ سر بر ہم عمل۔ سر بگر گڈا ہمے میراں بگر، پادا براس منی بیراں بگر۔ اے ٹکری نواب سردار ترا لگوراں ادا۔ کہ ٹکری نواب سردار درا لغوراں ادا، من تئی کوپگاں بیا منی قاتل ءِ ناما بگر۔ مرچی انتہائی دکھ، صدمہ، پریشانی ءِ عالم اِنت، پرچا کہ موت برحق اِنت، اے روچ نہ روچے لازمی کیتی سرا۔ یک علامہ زوری دن کیتی، و اے تئی امانت اِنت دیگ بوتا، ایشا تہ گرگ بیت۔ بلے چیزے مردم انچاں کہ شا وتی ذاتا روا، و چیزے انچیں باں کہ شا وتی فیملی ءَ روا، و چیزے خوش قسمت بیاں کہ شاوانی روگا پورا علاقہ صدمہ ءِ تہ بیتی، پریشانی ءِ تہ بیتی، دکھ ءِ تہ بیتی۔ و شہید محمد قاسم شما مردمانی تہا، شما فہرست ءِ تہا شمار بیتی۔ دوشی اے اچانک صدمہ، اے واقعہ بوتگ تو سوشل میڈیا ءِ توسط ءَ ہمے اسٹیٹمنٹ لگتگ کہ محمد قاسم صاحب ءَ را شہید کنگ بوتگ۔ و شہید پد سنگتاں گوں حال احوال کنگ بوت و ہمے گوشن کہ بھئی گنشی گون کے بوتا؟ گوشی واجہ دگہ چار پنچ من گنمینی بوتگ انت۔ واجہ کجا بوتگ؟ گوشی واجہ پیرش نہ کرتا، واجہ جستگ۔ ہمے گو واجہ آوانی قصور نے، آوانی ہچ قصور نے۔ ادا قصور ہما مردمانی کہ یہ مردم ہائر کنگ بوتگ۔ یہ قصور ہما ڈی I جی کہ ایشان سلیکشن کنگ بوتا۔ ایشانی قصور ہما نمائندہ بوتگ، ہما اقتدار تھا، یہ بھرتی کنگ بوتگ۔ واجہ میرٹ والا مردم کئے گوشیت؟ بیا ہما مردمان پیش کن کہ میرٹ ءِ سرا اشانی بھرتی بوتگ انت۔ واجہ یہ 8، 8، 10، 10 لکھ والا مردم ہمیشہ۔ 8، 8، 10 لکھ والا مردم کہ واجہ نہ انٹرویو روا، نہ دوڑا روانتی، واجہ شنی آرڈر کے ساتھ سر کنگ بہ انت۔ واجہ یہ مردم گڑا ہمیشہ با۔ شے مردم تو امید کرے کہ واجہ یک آئی افسرے را آئی دیما ہشت تا گولی جنگ بیتی، واجہ بجائے کہ پیرے کنگا، مقابلہ کنگا، آ واجہ چیز بدائے رہا، واجہ آئی ہچ قصور نہیں۔ تاریخ تہ پٹ، کجام مدے دخاران تاملہ بوتگ انت، ہمیں دم تاجر برادری جاوید چی دکان دن دیہاڑے روچا جنگ بوت، ہمود شمائی دیما، شمے سپاہیان دیما، گن تنوک کس گون دتا، شتا، واجہ پیرش کو نہ کرت۔ ہمے دی مردم، ہمے دی ڈی I جی، ہمے دی ایس پی، ہمے نااہل، ہمے نااہل دی ڈی I جی پٹانی رشت۔ ما ہمے دا جاوید چی چوک دھرنے دا، ہم ہمے چیز آ رکھو۔ واجہ علاقہ ہم مئے گے، ادے مردم ہم مئے گا، شہرستان قبرستان ہم مئے گے، ادے درد تکلیف پریشانی ہم مئے گے۔ بیا واجہ یک جاگہ بے۔ یہ مسئلہ مروچی جاوید چی نہ انت۔ یہ یک مسئلہ نہ، پورا خاران ءِ مسئلہ انت۔ بلے بدقسمتی ءِ گونا آ روچ ءَ کسے نہ انت۔ مروچی ترا چی لگی تھی؟ صرف اور صرف خاران ءِ عوام غیرت مند انت، باشعور انت، وتی جان ءِ نذرانہ پیش کنت، لیکن دشمن ءِ دیما وتی چماں جالا نہ کنت۔ من شہید ایس ایچ او محمد قاسم خارانی ءَ سرخ سلام پیش کنی۔ خاران ءِ امن و امان ءِ متعلقہ یقیناً آئی بہترین اندازے ءَ رول ادا کو۔ یقیناً خاران ءِ مردم ہمش مشور بزدل مہ بیاں۔ موت بسترے ءَ کئیت، میدان ءَ کئیت، ہر جاگہ بہ بیت، موت یک روچے ضرور کئیت۔ لیکن اے موت ءَ ہما شما چو مہ ترسن، موت ضرور کئیت۔ یقیناً خاران ءِ امن و امان ءِ بحالی ءِ خاطر ءَ ایس ایچ او محمد قاسم وتی ٹیم ءَ یقیناً جوانیں رول ادا کرتا، لیکن ہمارا افسوس گوشگ ہمیش بیت، ایس ایچ او محمد قاسم وتی ٹیم ءِ ہواری ءَ گشت ءَ آ روائی فورس ءِ دیما جنگ ءَ بیت، لیکن آئی فورس قابل خرگوش ءَ مبتلا اے۔ چی پیغام دئیگ بیت ہمارا؟ عام عوام ءَ چی پیغام دئیگ بیت؟ تاجر برادری ءَ چی پیغام دئیگ بیت کہ یک فورس ءِ مردم ایس ایچ او را، افسر را، آئی عام گنمین ءِ دیما جنگ بیت اور آ نشتگ خاموش انت۔ یقیناً ہمے ریاست ءِ رچ خاص کر بلوچستان ءِ تہ ختم بوتا۔ ریاست ءِ رچ اگر ختم نہ بوتی، یہ خاران ءِ تہ سریام چوری اور ڈکیتی نہ بوتی۔ خاران دکانانی لوٹ مار نہ بوت۔